الديون هي يعني اللاعبين اللي ما تلقاوش المستحقات نتاعهم، فيه اللي ما تلقاش المستحقات نتاعو لمدة 15 شهر ومثل هكذا، يعني وضعيات غير مقبولة بتاتا، اضافه الى الملايير من المديونيه، خاصة يعني فيه ما يدخل في اطار النزاع بين اللاعبين السابقين اللي كانوا في المولوديه وما تقاضاوش كذلك يعني الاجور نتاعهم، فيه كذلك مدربين اللي فاتوا على المولوديه وما تلقاوش كذلك يعني المرتبات والمستحقات نتاعهم، وديون اخرى. وهذه الديون هذه يعني لحد الساعة يعني سيتم حصرها يعني في الايام القليلة من طرف محافظ الحسابات، ولكن نظن باللي باش يعني الديون كبيرة وكبيره جدا، فبشهاده يعني حتى بعض المسيرين بانها فاقت يعني او بلغت تقريبا 200 مليار سنتيم. نحن اقول واكرر ان يعني هذا المبلغ هذا يعني ذكر من طرف بعض المسيرين البارح، ولكن يبقى التحقق منه مع يعني محافظ الحسابات. اضافه الى يعني الغياب نتاع les bilans بالنسبة للفريق، كذلك ما كانش les bilans وما كانش يعني حتى.